من ساعات الليل والنهار ولي وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقته وتمتعه فيها طويلا رب صل على محمد وآل محمد وأجل فرجا يقائم آل محمد اللهم صل على محمد و آل محمد بر ظہور امام زمانہ اونچی صلوات ماشاءاللہ ڈیر بیٹھے ہو جنہاں صلوات دی عبادت کیتی ہے و تلاوت کرو صلوات اونچی آواز صدا جی و نعرہ تکبیر اللہ اکبر اللہ بلند ہے جس بندے دے یقین ہے تھوڑا جی آواز اونچا کرے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ سارے بولو نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام ملتان والوں جنہ نام حیدر سن کے حلال درود پیتے اس حلالی تے واجب ہے پوری طاقت نال باز بلند کر کے اونچا نعرہ حیدری یا علی ابن ابی طالب حسینیت زندہ باد اونچا بولو حسینیت زندہ باد یزیدیت مردہ باد سارے بولو یزیدیت مردہ باد محمد وال محمد دشمن تے لعنت بے شمار صلوات اونچی آواز نال پڑھو اللہم صلی علی محمد وآل محمد ہمائے دین علاقہ ذی عزت سامعین پروکار عزادار استداح مالک دو جہاں خالق کون و مقام میرے عزت والے بھائی دہ تمام قبول فرما جتنا آئے ہو مالک سارے دی تشریف آوے قبول فرما کوئی بیمار ہے اللہ صحت یاب فرماوے جڑے بے اولاد ہیں مالک جھولی اللہ وارث عطا فرماوے بھائی دعا ہوں گی مالک بیٹے دے میں ہی ہو جڑے ماتمی عزادار ہوں اللہ دھیاں تائیو کریں جڑی ملکہ کونے انجھے پرسدار ہوں جتنے تشریف فرما ہو یا شریک ادا ہو یا شامل دعا ہو میری دعا اس بندے واسطے ہو سی جڑا تہاڈے چو آمین آکسی دعا گوہاں اللہ تسن سارے انو بیت اللہ دا حاجی کربلا شام دا زوار بنا لکھاں کروڑاں دی اول و آخر ہی کا دعا ہے اللہ یوسف سیدہ وارش قرآن خلیفت الرحمان دے ظہور اچ مالک تاجیل فرما جیڑا جیڑا بندہ آمد امام دا منتظر ہے یہ شوق زیارت امام زمرک دے سرکار دی آمد ظہور تاجیل دا مشتاق ہے آمد امام تے سر جھک کر کے صلوات و جماعت پڑھو اللہم تمہاری اجازت ہے میں ذکر شروع کروں مزاج تھکے نہیں تو صلوات آخری بندے تک پڑھو میں نوکر شروع کروں اعوذ باللہ من الشیطان تعاون اللین رجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات چھیڑنا نہیں بس العالمين والآخرين
عاقبت للمتقین و جنت للموحدین. اچھی سلوان الصلاة والسلام على حسین الغریب. میرا بھولے بغداد تے میاں تو ہوشی. کیا بات ہے کرم اللہ. میں مشکل جی انشاءاللہ جی میں تو نہ بس میں لکھ دفعہ پڑھا جی جنا ہے نہیں کیتی میت سنن جنازہ گا میت سنن قبرستان میت سنن حویلی ایڈا غریب تہے فرمندن میرا پل بغداد تے میت خوشی تے میرے آ کے رسن لہوے سیدہ دے میری لاش تے بچڑے نا عاشق نے میرے ہاتھ تے پائے. واہ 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 حیاتی ہوئی جی آقا لکھ دو بڑا. سیدہ دے میں کو پھول بغداد تیرا کھوے شنمو میرے ہاتھ تے پائے. میرے وین سن دے ہوئے مکان تو مقدر نصیب دی سیداد میرے گل وچ توک تے بیڑیاں گڑیاں میرے آ کے رسن. واہ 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 زندگی ہوئی بسم اللہ لالا. سیدہ دے جٹن کتل میرے دیگیر سنے وہ میرے ہاتھ دے بائے. واہ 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 کیا بات ہے. سیدہ دے میں مرن دے بعد بھی قیدی ہو جاں میرے آگے رسان. میں لکھ دفعہ بچڑے دیوں نہیں سیدہ دے میری دھیاں کو ادلا رے کیوں میری تحت الحنق. واہ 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 بسم اللہ. سیدہ میرا پل بغداد میں یہ تھوسی تے میرے آو کے رسن لہوے سیدہ دے میری لاش دے بچڑے نہ عاشق نے میری تحت الحنق. ملاوے کیا بات ہے. تھوڑا جہا زور لگ دے معافی منگے چونکہ وقت میرے سامنے ایک وین ہور پڑھنا چاہنا جڑا خون سلیتا ہی میں نہیں بچدا سنگ دل انسان جہاں دا سیدہ دے میرے قتل دے جشن منا سندی میں رہا ہوں اے داہے. کیا بات ہے کیا بات ہے. بسم اللہ بسم اللہ
سیادہ دے میں کو پتر دا ہاں کوئی فکر نہیں میں کو کھا گئے دار دودھیا جیرا وال وال پوچھ دین دا سمما سادا بابا کیوں نہیں بابا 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 وال وال پوچھ دین دا سما سارا بابا کیوں نہیں زندگی ہوگی بھائی میں بہو پڑ گیا بانی دی حیثیت ترے اچھا سوال پڑ گیا جیڑا قوم سجی دائی میں نہیں بچتا سنگ دل انسان دہان میرے قتل دے جشن منا سنتی میں رہا ویدا ہے او میں صدقے جاواں تواری ہے دسیں دی تہاڈا بڑا نقصان ہوئے پہلے بندے تو گن کے آخری آزادار تک اتھائیں روندیاں کھنال دعا منگ شالا ستیاں دھیاں کو پتہ نہ لگے جو پیو مر گئے شاباش کیا بات ہے او میں کائنات کو روان کرا سونا سونا وے ملتانہ لے ہو تُس حق ادا کر چھوڑے میں چوڑنا دفع پڑا میں پہلی ستر پڑھ کے ماتمی نکھیڑی دن ہاشمی صاحب دعا منگی کرو بھئی مسلمانہ ملتان والے جدہ ہی شہیدوں کو مارے مارے دریا ہی نے مارے دس ہی نے شاباش زندگی ہوگی دعا منگی کر شالا ڈو بندے جلدی مرن خان کیڑے کیڑے ایک او جیرا غیرت مریض ہوگی دوسرا او جے کو زہر ملے اور جے کو زہر ملے او کو دو چیزاں دی لوڑ ہوندی اے بھائی اجازت خان ایک تڑپن واسطے کھلی چا ایک پیون واسطے پانی اس امام دی غربت سن میں نا جین دے ان بھی پتر جنازہ مزدور اٹھارہ دھیاں دا بابا ان بھی پتران دا پیو کیا بات ہے تیرے ہے گردی جیو شالا کدائیں زندگی ہو بھی سوچا ہی وے بھی پتر تیار ہاں امام دے مبشر شاہ جی اے بغداد پیو کو ملن تے کہیں ملن نہ لیتے بھائی ناصر عباس تے امام دیاں دھیاں جو اٹھارہ ہیں کیا انہاں دا حق نہیں بندا بغداد لگیاں میں نا جگر تے ہاتھ رکھ تے کو رضا دیاں بہناں دی مجبوری دسا دے دا کیڑا بندے جڑا ہائے نہیں کریندا اے نہ آلیا سین تو ودیاں پردہ دار ہیں انی رمضان بہناں کو نار رلاو کے مسجد کوفہ ڈور گئی حسین دی دھی فوج ہٹے دی پیو کو چھڑاون آئی موسیٰ قاسم دیاں 18 انچ ہک کیوں نہ آئی وجہ کیڑی ہے ہن 18 ہو کہے کہا بس دو لفظ سنو تے دو دے دو وین میں بڑے وسوک نال کھڑا دا جتنی سزا سید ہومن دی ستویں امام میں موسیٰ قاسم علیہ السلام کو ملی میں کہیں سید کو نہیں بھی ملی باویں حسن کو کئی دفعہ زہر ملی لوگا میت تے تیری مارے جنازہ قبرستان چو حویلی لوٹایا نے بہنا بھرا دے جنازے جو تیری چھکے غریب تو امیر این واسطے بنائے کفن رو ملے قبرانے دے شہر بنی حسین دھید سامنے اٹھے کربلا پتر ترلے سمائی پہ ملتان علی ستوائی واسطے غریب شرمیندے ستتی اولادے چنا کوئی پتر وطن دے شاہ نہ کہیں دھی دی قبر ہے تو
تقدیر ایران گھنونی ون دیکھ زیارت کر جی ٹی روڈ دے سجے کھبے پانچ میلن تے زندگی ہوگی ڈاہ میلن تے بھائی جان پنجا میلن تے اوچی ہے کرنا لا جتنا نقصان ہوندے اتنا ارمان ہوندے تیری حیر سیندی تے کشیدہ ندار دے ڈاہ میلن تے پنجا میلن تے سو میل تے یا ستو امام دا کوئی بودر سودا بھائی یا کہیں دیدی کبھر ہے جدا ہون بغداد قسمت گھنونی جنید بغدادی دی قبر دے پچھلے پاسے آخری صدر تمہیدی دے روح وین جنید بغدادی دی قبر دے پچھلے پاسے ایک دیوار ہے جکو دیوار سادات آکھا وین دے سید علی دیوار ایک کیوں سڈین دن ان دی وجہ ہے ان دیوار ستویں امام دے یارہ پوتر سدے بھئی محسوس نہ کرو اس نماز دے بچاون واسطے موسیٰ کاظم دی اولاد رو لیے احترام اذان ضروری ہے کہ نہیں نہیں ویندا مصائب جڑا حصہ ہے سایہ دے چھوڑے جو خیرات مل سی یا اللہ خیر اللہ
وطن آلے تھک گئے، بے وطن نہ تھکا، وارث آلے تھک گئے، بے وارث نہ تھکا، شرم نہ کریں میں آدرانہ زنجیر تھک گئے، پاون آلے ہاتھ نہ تھکے گل میری ماتمی نال ہے۔ زہر بھائی ناصر عباس او منگائی نے جہاں ہکترا اگر حیوان دے سنگھ تے لگ پویا تا مر ویندا، سوئیاں دے ذریعے انگور چ ملائی نے 55 سال دین سکھاون دی اجرت گھن کے سندی ملاؤن اتھا کھڑا جت رضا دا بابا قیدا، ایک کمینے زندان دے قریب آ کے حقل ماری موسیٰ قادم، زخمی سید سر جائے مولا فرمے دے کے آد ہیں، ایک کمینہ دے 14 سال بغداد دین سکھائی، میں تیرے واسطے خمس گھن آیا توفہ گھن آیا، اکھاں واس بہن سیدہ دے سندی یہ توفہ نہیں، میریاں تھیاں دی یتیمی ہے، ہو جوانو سجات ودائے سوہین کر کے آدھے آ گئی ہے، میری جاد دا ورسا ہو جوانو ہک دانا چاہے منہ وچ پائے، جیتے زہر آئی جدو جدو لنگ دی گئی ہے بھا بل دی گئی ہے، ہو جوانو کمر دے ہتھ آئے سپاہی والے پاس رہ کے آدھے جشن منا، میری دھیاں دے وار کھل گئے بڑے حوصلے نال اے پیچھا ہٹ گئے، سیدہ دے جڑا خمس دیتا ہی میری آواز بہر نہیں آتی، سیدہ دے پرے نہ کھاڑ زندان دے نیڑے تھی آر سندیا دے نہیں موسا کالے جتا تو کھڑا ہے چھ گرمی ڈھیرے، ملتان آلے اکھا واس بہین تو بہین کر کے آدھے آپ انصاف کر، تو لحظہ نہیں کھڑ سکدا میں 14 سال گزارے، سیدہ دے نہ کھانا مگدا نہ پانی مگدا، اج منت نہ میرے زریر کھو پروانو سپاہی آدھے کینویں دے، سیدہ ٹھٹا سا بھر کے آدھے سندی گھر ہوئے نا، کیرا بندہ ہے جڑا اٹھیا ہے نہ کرے سی گاڑا نا، میں تانا مار گیا دے ہائے قیدی بھلتا ہے نہیں گھر ہے، سیدہ دے میرا وہ گھر ہے جے چھلا دے نبی رکوے دے جس ملا ہے ایک شاباش، آدھے کیوں میں نے سیدہ دے بالوں کو ملن ملتان، آدھے حیران تھی کہ کچھ دے ہائے قیدی بھلتا ہے نہیں اولادی ہے، سیدہ دے ایک دو نہیں 37 اولاداں دا پیو 18 دھیاں میرے انہوں بھی بچھڑے تانا مار کے آدھے دھیاں دا پردے دار و سنید، تو سیدے تے آنکھے انہوں بھی پترے ملاقات ہک نہیں کی تھی، بھائی جان وین کر کے آدھے تانے نہ مار میرا ہک نہیں میرے یاراں وطن تو ٹوٹے، سیدہ دے آدھے میں مجبور ہاں آخری 2 سطرہ، میرے امام نعرہ تکبیر بلند کیتے ہتھاں دے زنجیر ٹوٹ کے تلے وج پائن، سپاہی پریشان تھے واپس ولین تے وین کر کے آدھے میں کچھ سنان میں سادے کلوا دی ماما، سیدا دے اتنی مہلت دے مدینے میں نا رضا کو امانت دین، سیدا دے قیدی دا تیرے نال وعدہ ہے تہجد دی نماز میں بغداد پڑھساں، جڑے نمازی بیٹھو ہائے کا چھڑے ملتان حالے 5 رجب دیرات لالا مدینہ محمد محلے بنو حاشم موسیٰ قادم دی حویلی اتھا کھڑے دے دروازے کو مسلمانہ پھال آئی ہائی، پھڑوانو رو دے کھڑے دے آدھا کھڑے دے کل 14 سال ہو گئے نے کھتے کوئی کوئی یاد کرے دے کوئی نے، میں کو ممبتی کر سامی کرسائیں نے جیڑی مرسلے تے بیٹھی ہے جیڑی چادر ٹھلی ہوئی ہے دھی
میں کھڑ نہ سکدا ستے پتر دی سینہ نو آ کھڑی اکھی بار پیو کو زہر مل گئی تڑ پی اٹھا ہے پیو دے گل چ بھائی پاک ودا دے کہے مارئی میرے کہے نو کچھ نہ کر رب سیدا دے کہے مارئی وے میرا بندا تے کہے دی بابا سیدا دے رضا زہر ملی ہوئی میں کھڑ نہیں سکدا ہاں امانہ سوال میرے شیعہ دی بارت میرے سیدہ دی بارت رضا میرے پتران دی بارت کوئی شیعہ ہے تا ہے تا چھوڑے اگلا میں رضا دے قریب آکے کنر مون آکے دے رضا میری دھیاں دی بارت دھیاں دا نام ہے رضا قدمہ دے بھائے پائیں ہاتھ بن کے ادبا بچوڑا سال بعد بلائیں میری بھیڑا کو ملتا کیوں نے سیدہ دے مجبوری ہے دھیاں